مروچی ما گپ جنیں بلوچی کتاب وابانی دوار ءِ بابت ءَ۔ وابانی دوار بلوچی زبان ءِ نامداریں آزمانکار ءُ فکشن نویس گنی پرواز ءَ نبشتہ کتہ ءُ بلوچی سفرنامہ ءِ کسانیں مڈی ءَ گیشی یے۔ اے کتاب 2016 ءَ جمشید پبلیکیشنز تربت ءَ چاپ کتہ۔ گنی پرواز ءَ ماں سویڈن ءِ اے سفرنامہ ءَ وتی مشاہدہ ءُ تجربہ بیان کتگ اَنت۔ گچینی رنگ ءَ سویڈن ءِ دو شہر اسٹاکہوم ءُ اپسالا ءِ گوازینتگیں وہد ءُ پاسانی بابت ءَ گوں ورداس بزاں تفصیل ءَ نبشتہ کتہ۔ تربت ءِ وڑیں دودمانی ءَ نشتگیں گنی پرواز ءَ سویڈن ءَ چے دیستہ ءُ چے مارتہ، اے دراہیں چیز نبشتہ کتگ اَنت ءُ بلوچی ءِ وانوک نوکیں دنیایے ءَ آژناگ کتگ۔ گنی پرواز وتی سفرنامہ ءَ سویڈن، سویڈن ءِ ڈولداریں ماڑی، زند رہبند ءُ اود ءِ قدرتی ندارگانی بابت ءَ تران کنت، چاگرد ءِ، جنینانی آزادی ءُ برابری ءِ، کانود ءُ رہبندانی پاسداری ءِ ءُ حاکمانی ملک ءِ حاکم نہ بوگ ءُ مردمانی خدمتکار بوگ ءِ، انسانی حقانی گپ ءَ جنت ءُ واجہ پرواز ءِ ردا سویڈش چاگرد دیمروی کتگیں ستا کرزیں زند رہبندے پیش کنت۔ گنی پرواز ءِ سویڈن ءِ بابت ءَ اے جتگیں گپ وتی جاہ ءَ برابر اَنت، بلے ازمی حساب ءَ اے سفرنامہ ءَ بازیں کمی یے گندگ بیت۔ ازمی دروشم ءَ گوشگ بیت کہ چوناہا سفرنامہ تہنا مسافری ءِ احوال، دیستگیں ندارگ نہ اَنت، گوں یک دور ءُ دریں سرڈگاری ءَ پجاروکی اَنت، درآمدیں مردمانی درآمدی ءَ کم کنگ ءِ نیمون اَنت، دو جتائیں دودمانانی گچینی رنگ ءُ داب اَنت کہ پہ وانوک ءَ سر باں۔ بلے گنی پرواز ءِ سفرنامہ ءَ اے وڑیں چیز گندگ نہ بیت۔ نہ آئی ءَ سویڈن ءِ سرڈگار ءِ بابت ءَ وتی جوزگ ءُ مارشت درشان کتگ اَنت، نہ دری مردمانی زند رہبند ءُ دودانی بابت ءَ شریں وڑے گپ جتہ، نہ اود ءِ مرگ ءُ موسمانی احوالاں گوں وتی جوزگ ءُ مارشتاں ہمگرنچ کنگ ءِ کوشش کتہ۔ زبان ءُ بیان ءِ حساب ءَ ہم اے کتاب وش نہ اِنت۔ بازیں بے پکاریں تفصیل ءَ پریں۔ مثال ءَ کتاب ءِ بنگیجی تاک 5 ءَ بگر داں تاکدیم 23 ءَ انچیں احوال ءُ ورداساں کہ آہاں گوں اے سفرنامہ ءَ ءُ سفرنامہ ءِ ازم ءَ ہچ وڑیں سیادی نیست۔ چہ سویڈن ءَ دعوت ءَ پد نبشتہ کار کوئٹہ ءَ سر گیپت، کوئٹہ ءِ رہ بند بی، کراچی ءَ رو، چہ کراچی ءَ کوئٹہ ءَ رو، درمیان ءَ دپ کپتگیں مردمانی بابت ءَ گپ جاں، ہمے روچ ءَ بوتگیں واقعانی حال ءُ احوالاں نبشتہ کاں، لوگ ءِ گوں چکانی ہمراہی ءَ گپ ءُ رپاں بگر داں سنگتانی دیوان ءَ HRCP ءِ معاملہاں گیش ءُ گیوار کنگ، درستیں رپورٹاں نبشتہ کنان اِنت۔ 18 نومبر 2013 ءَ بگر داں 27 دسمبر ءَ ہر روچ ءِ حال پہ رد ءُ بند بزاں کرونیکلی نبشتہ کتگ اَنت ءُ کساس 20 ہشکیں بے پکاریں تفصیلاں کہ آہاں گوں سفرنامہ ءَ ہچ سیادی نیست۔ اے درست واجہ پرواز ءِ ہر روچی زند ءِ چست ءُ ایر ءُ کاراں، کمی باز ویزا ءِ بابت ءَ گپ اَنت کہ آہانی بابت ءَ وانوکانی زانگ المی نہ اِنت ءُ دومی سفرنامہ ءِ وانگ ءِ وشی ءَ ہم بے تام کن اَنت۔ اگاں ما سفرنامہ ءِ ازم ءَ بچاریں گڑا یک سفرنامہ ءِ زبان سادگ بی، رسانکی بی، بلے اینچو ہم ناں کہ سرجمیں سفرنامہ روزنامہ ءِ رنگ ءَ بہ بی۔ سفرنامہ وتی زبان ءَ لبزانکی کن، گوں ماناداریں ردانکی ءَ نبشتہ کن، دانکہ لبزانکی تام ءُ چسے برسیت کہ ماں اے سفرنامہ ءَ ہچ جاگہ مردم ءَ گندگ ءَ نئے ءُ گنی پرواز وڑیں فکشن مردمی ءِ زبان باید اِنت چو ہشک ءُ ڈل مہ بوتیں کہ سرجمیں کتاب ءَ نہ یک ءُ دو بتل گندگ بی، نہ گالریچی زبانے ءُ نہ گپ ءِ تامدار کنگ ءَ شئیری ءِ بند ءُ مثالیگ۔ اے کتاب ءِ تہا چشیں درور ہم ہست کہ لبز وتی مانا ءَ ہم دئیگ ءَ نہ اَنت۔ مثال ءِ ہبرا تاکدیم 29 ءَ نبشتہ ایں، وہدے ما واجہ عثمان ءِ لوگ ءَ سر بوتیں، گڑا آئی ءَ مارا گوں وتی چک ءُ زالاں ڈیک دیائینت۔ اے بلوچی ءَ ڈیک دئیگ ہمیش اِنت کہ یک مردمے گوں یک مردمے ءَ اناگہی دپ بہ کپیت۔ ادا اگاں پجار کنائینت بہ بیتیں، شر بیتگ ءَ۔ ماں اے کتاب ءَ تکراری گپ ہم باز اَنت۔ مثلاً من سہب ءَ پاد اتکاں، ریش ساتاں، بلا بلا، ہر روچی کار اَنت کہ اشانی نبشتہ کنگ المی نہ اِنت۔ سفرنامہ نویس زند ءِ جتا جتائیں پڑانی مردم باں، چاگردی، سیاسی، مذہبی، اکیڈمک ءُ ہر کس وتی زانتکاری ءِ بہرگ ءِ ردا سفرنامہ ءَ نویسیت۔ گنی پرواز چونکہ لبزانکی مردمے، وانوک چہ آئی ءَ اوست بندیت کہ آ سادگیں بلے ماناداریں ردانک نویسے۔ گوں لبزانکی زبانی ءَ واقعہاں بیان کن ءُ آئی ءِ گورا واقعہ تہنا واقعہ نہ باں، ماں آہاں یک ازمی رنگے ہم مان بیت۔ آئی ءِ زبان ءَ لبزانکی تامداری ءُ گالریچانی شیرکنی یے گون بی، بلے ماں اے سفرنامہ ءَ ہچ وڑیں ہچ چیز گندگ نہ بی۔ پرواز سادہیں رنگے ءَ گپ جنانی اے لوگ ءَ در کیت، آ لوگ ءَ پتریت۔ اے درمیان ءَ ندارگی ءِ بابت ءَ، مردمی ءِ بابت ءَ، ترانگ ءُ یاتی ءِ بابت ءَ ہچ وڑیں مارشت ءُ جوزگے درشان نہ کن۔ اسٹاک ہوم ءُ اپسالہ ءِ دمک ءُ دراں، وانگجاہاں، ناں نبشتہ کارے وتی دل ءَ جست ودی بی، ناں وانوکانی دل ءَ جستے ودی کت کنت۔ وابانی دوار بلوچی ءِ سفرنامہ ءِ کسانیں سفر ءَ گامے تیلانک دئیگ ءِ کسانیں وسیلہے۔ تاریخی حساب ءَ بلکیں یات دارگ بہ بیت کہ بلوچی بنگیجی چار ءُ پنچ سفرنامہانی کتاباں یکے۔ دگہ ارزشت ایش انت کہ وابانی دوار ءَ گنی پرواز ءَ نہ تہنا یک ذاتی سفرے دودمانی رنگے داتا، بلکیں وانوکانا دنیا ءِ دوریں جاہے ءِ بابت ءَ المی سرپدی دئیگ ءِ کوشش کتا۔ گوں سادہیں زبانی ءَ، گوں دلپہکی ءَ ہر گپ جتگ، چہ ایشی ءَ گنی پرواز ءِ وتی شخصیت ءِ تک ءُ پہنات پدر بوتگاں۔ یک کتابے ءِ بستار ءَ چہ تربت ءَ بلوچستان ءَ سویڈن ءِ اسٹاک ہوم ءُ اپسالہ ءِ سفر پجار ءِ سفرے۔ سیمسرانی بابت ءَ، زبانانی بابت ءَ، سرڈگارانی بابت ءَ، مردمانی بابت ءَ ءُ مردمانی مردمگری ءِ بابت ءَ۔ بلے ازمی صورت ءَ زبان ءُ بیان ءِ درگت ءَ یک نزوریں سفرنامہے۔ سفرنامہ اصل ءَ یک جاہے ءِ سفریں کہ اودا روگ ءِ وہدا نبشتہ کار ہر چیزے گندیت، اشکنت، آہاں گوں وتی مارشتاں ہمگرنچ کن ءُ نبشتہ کنت۔ ءُ ماں اے کتاب ءَ ندارگ ہچ جاگہ گوں مارشتاں گندگ نہ بنت۔ گوں ہمے گپاں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ پدا شمئے دیما حاضر بیں، دگہ مراگشے ءَ دگہ کتابے ءِ بابت ءَ تران کنیں۔ بلوچی plate form YouTube channel.